اوه، يلا يلا يا اخوي الجندي، اشتغل كويس كثير كثير عشان نرصد جميع الاشرار، نرصد جميع الجيوش اللي بتتحدانا. يلا اتفرج على هاي الأجهزة ودور على حركة، على أي جيش بتحرك ضدنا حتى ندمره تدمير. يلا، هيني انا جالس بشوف. ايه، في نقاط حمراء هون. ايش هاي النقاط الحمراء؟ تعال شوف. خلينا اشوف شو هذا. كان غريبة، معقول يكونوا هذول اشرار ولا ممكن يكونوا يعني حيوانات، قطط او كلاب؟ لا يا اخوي، هذا الجهاز مصمم للبشر فقط، البشر ولا شيء سوى البشر. اوه، غريب جدا. انا لسه ما بعرف ولا احنا بنعرف، لازم نسأل القائد. هي، تعال شوف الحرب اللي سويناها انا وياك، دمرنا كل الاعداء. نعم، في هذه اللقطة، في هذه الصورة، أنا وأنت قتلنا ما يجوز عن 20,000 جندي مقاتل من الجنود اللي ضدنا. أخوي، يلا، أنا مستغرب من النقاط الحمراء. وين المدير؟ وين الرئيس؟ يلا يلا، تعال حتى نشوفه. تعالوا تعالوا لهون بسرعة، واردتنا اخبار انه موجود يعني جيش بتقدم نحونا، بس لسه مش موجود منهم هون في ارانجل الا تقريبا اثنين، ثلاثة، اربعة فقط. مين هم؟ مين عشان ندمرهم؟ اوه أوه، مين هذا؟ شايف كيف؟ هينا قضينا عليه بسهولة، بس المشكلة اعدادهم كبيرة. هذا هو الجار الشرير. إيه، انا راح اخليك تندموا. اخوي، الحق بسرعة واحمله. يلا يلا، هي هي، حملوا القائد. نعم. الله. علشان انا بدي اوديه لغرفة الاستجواب، غرفة التعذيب، بس انا بدي اعطيكم مهمة خطيرة وفقط لإلكم انتو. اوه، خبرنا واحنا راح نسوي اي مهمة انت بدك اياها. هاي المهمة راح تكون، انا بدي ارسلكم الى مدينة ليفيك، لانه هذا المجنون الشرير بيطلع منها كل يوم مئات مئات. انتو لازم تروحوا وتقضوا على الجيش بالكامل. اوه اخوي، شو بننتظر؟ لازم احنا نروح على المطار العسكري انا وانت. هيو المطار العسكري. اخوي، تعال معاي. مثل هيك ما في خيار الا هذا الخيار، اسرع خيار. اوه، يلا ضعها ضعها. القائد طلب منا انه احنا نروح الان ونقتل مين؟ نقتل جيش الجار الشرير، لازم نقضي عليه بالكامل. طبعا يا اخوي، طبعا لازم احنا ننزل من هذا المكان ونروح لعند الطيارات يا اخوي. ليش؟ عشان نطير لعند ليفيك وندمرهم تدمير. يلا اخوي، جاهز؟ انا اللي جاهز. يلا توجه في هاي البسكليت الصغيرة الى المطار، نركب اقرب طائرة حربية موجودة وبعديها بننطلق الى ليفيك. هيا بنا. يلا يا اخوي، اقفز. يلا انزل انزل على المدينة تبعت الجار الشرير. نعم، هاي المدينة اللي بيكون فيها أكثر من 200 جار شرير. أخوي، هذول بيكونوا داخلين في داخل المنازل، فركز ركز. ماشي يا أخوي، انتبه منهم، هذول خبيثين جدا. يلا يلا، الآن الجار الشرير والجيش تبعه موجودين في هاي المدينة وبنزلوا، بدنا نقتلهم بالكامل هم وكل أصدقائهم. طبعا طبعا يا أخوي، هاي الأسلحة جاهزة. أعطيني الأوج، أعطيني جميع الأسلحة اللازمة يا أخوي. أيوة، ممتاز. واو، يلا يلا، هي أنا معي سلاح ال shotgun، بدي أداهمهم بالمنازل، بس أول إشي الآن لازم نعرف من وين بيطلعوا. أنا لحد الآن ما شفت أي واحد منهم. أوه، والله كلامك صحيح، لحد الآن مش مبين فيهم أي أحد. يلا يمشي كلامون، اهجموا. يلا بسرعة بسرعة، اقتلوا هذول الناس اللي نزلوا والجنود في ال shotgun. أخوي، في حدا؟ أخوي، احكي لي، إيه؟ خبرني. أيهم. اوبا، على الجبل، على الجبل قاعدين بقاتلوا، لازم نطلع لهم. اوه والله لازم باسرع سرعة ممكنة نروح لهم وندمرهم تدمير. انت شفتهم؟ يلا نعم، ما في اصوات قتال هون، لازم نطلع لهم بسرعة، يلا. يلا يلا، هيني انا بظهرك، انتبه انتبه انتبه. ايه هذول هجموا علينا، لازم ندمرهم تدمير. وين؟ اوه وينكو؟ صواريخ. لا اخوي. صواريخ برسل علينا، شو نسوي؟ نرجع ولا نستخبئ في منزل؟ اخوي ما بعرف، صواريخ بكل مكان. يلا يلا، اطلقوا الصواريخ عليهم، عبوهم. اخوي هيو هيو هيو. ايوه اطلق فجر دمر لا ترحمه. يلا قتلنا اول جار شرير موجود هون، عرفنا شو اللي بيستنانا، بس لسه موجود كثير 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 منهم. هي شكلي الان راح اقتل واحد. اوي قتلته، ممتاز. هي كمان واحد. اوه اطلق اطلق، يا سلام، هي قتلته. ايوه زي هيك، الان بلشنا نقتل في جيوش الجار الشرير، بس لحد الان لسه ضايل كثير كثير منهم. نعم بقول لك اكثر من 200 موجودين في هاي المدينة، بس مستخبئين، فاحنا بدنا نطلعهم مثل الفئران. يلا يلا، القائد تبعنا ارسلنا لهي المهمة، احنا لازم نكون قدها، لازم ننتصر، يلا بسرعة. يلا يلا، خلينا نروح احنا من هذا الاتجاه بسرعة كبيرة جدا. اركض اركض اركض. يلا هي في اصوات هناك. يلا اقتلوا الاطفال الصغار، احموهم جوا المنازل كمان، وفجروا رؤوسهم تفجير. اوه هيو، هيني قتلته ودمرته. wow رائع جدا جدا، اعطينا الاغراض من الجار الشرير، والان احنا بدنا نكمل المسيرة. وين بدنا نروح الان؟ اخوي خذ القنابل، خذ كل اشي انت بتشوفه قدامك يا اخوي. انت اليوم لازم تدمر اشي اسمه الجار الشرير. يلا انا جاهز، الجار الشرير المرعب هذا اللي استولى على كل المدن. يلا كمان اخذ انا بدنا ندور عليه فيها. بدك تدهسهم، بدك تدعوسهم تدعيس. يلا ايوه يا اخوي. يلا يا اخوي روح ولا تخاف الا من رب العالمين، لازم ندمرهم اخوي، شكلهم بدهم يقصفونا، اقصفوا. يلا بسرعة عبوا المكان صواريخ. مستحيل اخوي، السيارة خطيرة جدا، خلينا ننزل الى الاسفل، بدنا نتأكد انه ما ننفجر. والله يا اخوي، لان هاي المنطقة راح ينزلوا عليها اكثر من 20 صاروخ. شوف. wow طلع الصواريخ، بلشت تتساقط من كل مكان. الجار الشرير اطلع ورجينا نفسك، اطلع اطلع. ما راح نطلع، احنا اللي راح نطلعكو، بس احنا ما راح نطلع. هيو بوم، هي دمرت الاول. أوه. ايوه هاي اقتل الثاني. الجيران الاشرار هذولا اللي بخطفوا الجميع، اللي بفكروا انه الناس احنا ما راح نسكت لهم، احنا راح ندمرهم. طبعا طبعا يا اخوي، هذا الاشي مؤكد. اخوي احكي لك عندي طريقة استراتيجية قوية جدا. اوه ايش هي؟ كيف راح نقضي عليهم؟ كيف؟ لازم انا وانت ناخذ سيارات مختلفة عن بعض، وبعديها احنا لازم نتحرك جنب بعض بس مبتعدين شوي، ونسوي تمشيط للجزيرة هاي بالكامل. اوه فكرة رائعة جدا. هاي سيارة، يلا روح انت موجود فيها. ايوه زي هيك، ويلا كل واحد ياخذ طريق. يلا بدنا نمسحها مساحة، كل جيش الجار الشرير لازم نمسحهم. هاي في واحد قدامي. ايه هي واحد كمان عندي، تعال تعال. اوه الجيش كله هاي زيك. تعالوا موت انت موت. اي ما بدنا نبتعد عن بعض. طيب يا اخوي، لانهم هذول في اي لحظة يمكن يقتلوا. ايوه هي، دير بالك بطخوا عليك شكلهم اخوي. اي واحد، اي واحد، اي واحد، خلينا نقتله زيك. موت. ممتاز، ايوه اقتل اقتل ولا تحتار، دمر وفجر يا اخوي. ايوه زي هيك. هي سامع اصوات ال shotgun تبع الجار الشرير، بدنا نتوجه عليه بسرعه. يلا بس ثواني، انا لازم اني اعبي ال heal تبعي. روح انت ودمرهم، ما تخلي ولا اي واحد بتشوفه قدامك. يلا يلا، من وين الصوت كان يطلع؟ من هذا الاتجاه، بدنا نبحث هون. يلا بسرعة عبي. هي واحد. هي دعسته يا اخوي، دعست دعس. ايوه زي هيك، جنود الجار الشرير. وينكو؟ وين بتستخبئوا؟ احنا راح نجيكو. هي واحد مكمبر، بوم. ايوه دير بالك تموت يا اخوي، دمك ناقص، ضربوك بال shotgun تبعهم، دير بالك. نعم هيني بهيل يا اخوي، ضربت حالي ابرة. خلينا نتحرك من هذا المكان. يلا يلا امشي امشي. هاي في كمان. في كمان بالخلف. يلا ارجع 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 بسرعة ارجع. اوه لازم نكون احنا اسرع من هيك، لازم نسوي تمشيط كامل. يلا. أوه. وينهم وينهم؟ اوه هيهم. اوه هي قتلتهم قتلتهم. كيف كيف القائد راح يقضي عليكم. اوه هذا القائد ما راح يسوي لنا اشي يا اخوي، لا تخاف. يلا بسرعة بسرعة، يوم قاعدين يعني بطخوا في ال shotgun ات. هاي واحد، اي واحد بطخ على السيارة تبعتي. ادعسوا ادعسوا افرموا اقتل يا اخوي. يلا ايوه وينه؟ اوه هاي كمان، هاي كمان squad بالكامل هذا. يلا هجوم، راح ادعسه. هي الاول، وين اللي بعده؟ وين اللي بعده؟ ضال حدا؟ خلينا افنشات زي هيك. وينهم؟ اوه ايهم، خلينا اخذ cover، راح يقتلني هذا. اوه انتبه انتبه، ايوه اقتل. اين قتلناهم؟ رائع جدا. خلينا نشوف شو في بالجثث تبعتهم، بدي اخذ اغراض منهم انا، لانهم هدول معهم اسلحه كثير كثير. نعم هيو لسه كمان وكمان، بقول لك كمية جيران اشرار كبيرة كثير في هذا المكان. wow شو هالحركة هاي؟ وينه؟ اي. أي! اوف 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 اوف. أوف. شو هذا؟ راح يقتلني كان. وانا كمان طلع دمي. هي دير بالك، هي الاول، شكلهم اربعة، شكلهم اربعة هذولا. هيو هيو هيو. اوه هاي قتلته قتلته. يلا هي هذا finish finish، خلصوا كل الرصاصات تبعوني، انا بدي الوت الجثث تبعتهم. يلا يلا يا اخوي عبي كمان دمك، لانهم هذول غدارين، باي لحظة بتلاقيهم اللي هم قاتلينك ومفنشينك. والله كلامك صحيح يا اخوي، كلامك صحيح. يلا هي انا جالس بقتل، هي انا جالس بحاول اني انا اضلني على قيد الحياة علشان القائد تبعنا ارسلنا لهاي المهمة يضل رأسه مرفوع كمان. طبعا طبعا هذا هو الكلام الصحيح. يلا اخوي شو الان؟ لازم نكمل. يلا هاي انا بدي ارجع لعند سيارتي، لعند المركبة تبعتي، وانت ارجع لهناك، واحنا الان بدنا نرجع نمشط المنطقة. هيهم هيهم. في كمان، شيلهم اجردهم جرد يا اخوي. هنا انا رحت على ال drop. يلا يلا. اوف كم واحد، اوف يمكن حوالي فيهم 5 6 اكثر. وال هينا انا قادم على هذا الكلام اللي انت بتحكيه. يلا هاي واحد، هو بيهاجموا بعض، بيهاجموا بعض جالسين. يلا روح اقتلهم انت كلهم. يلا احنا الان بدنا نقتلكم قتل، راح نفرمكم فرم. يلا خليني اسوي زي هيك. هاي واحد، با. ايوه موت. هاي واحد جاي من التل، واحد جاي من التل من فوق. اثنين اثنين، هيهم قدامي. ها مثل هيك ومثل هيك. ايوه اسلحتي فاضية، 7 طلقات معي. خليني بدي اخذ الطلقات الموجودة بالجثث بسرعة، لسه في كمان، في كمان على التلة. نعم شايف وعارف. خلينا انا اجي هون، ابدا الوت يا اخوي، ما معي طلق انا. يلا هاي زي هيك، انا معي 80 طلقة الان. وينهم؟ شفت في اعداء هون موجودين، خليني ابدا اتاكد بس. تأكد تأكد يا اخوي. خليني ارجع انا لعند سيارتك مثل هيك. لازم نفوز في هذه الحرب، مش لازم نخليهم يفوزوا علينا. راح نفوز، لانه اذا احنا متنا راح نخذل الجيش تبعنا، راح نخذل البلد تبعنا، والناس اللي وثقوا فينا، مستحيل هذا الكلام. طبعا يا اخوي، بدك تركب. يلا يلا تعال، بدنا نكمل الان، مش ضايل كثير، احنا قتلنا عدد يمكن حوالي قتلنا 40 واحد. نعم، فيلا لازم ندمرهم. خلينا يسار يمين يسار. شو هذا اخوي؟ وين راح هذول؟ وينكو وينكو يا جيران يا اشرار؟ تعال نستخدم هذه اطلعوا. الدراجة اسرع. يلا يلا اركب الدراجة هاي. يلا ايوه ممتاز. هيك اخوي معك مسدس اسرع واسرع. إيه مسدس؟ لا ما معي مسدس اصلا، انا الطلقات تبعونا راح ينفذوا. اوه طلع، والله كانت هاي راح تتدمر هاي الدراجة. خلاص خلينا نرجع هناك لانه يمكن كلياتهم موجودين هناك. اوه اخوي، وانت بتمشي في هاي الدراجة اطلع يمين يسار، ممكن يكون في واحد منهم. هيو هيو. بسرعة مثلي. اي اي جثث اصدقائي اي. على اللي بعده اخوي، جثث اصدقائه كان يبكي عليهم. فيلا هذا الان اتدمر تدمير. يلا على اللي بعده، على اللي بعده. وينكو وينكو؟ واو، الشرير لا. راح ينتهي اليوم. ايه شو صار هون؟ يلا خلينا نجي هون، يمكن عند ال drop. هم في حدا عند ال drop؟ ما في. سوي هيك تمشيط بعيونك. ايه هي طخ، هي طخ طخ، فوق فوق على الجبل، على الجبل الثلجي بسرعة. يلا هيني انا متجه لعند الجبل الثلجي، هايهم قدامنا اخوي الان لا ترحم. هيو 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 موجود هون، بسرعة انزل انزل، يلا اقتله اقتله. طلع متخبي ولابس لباس ثلجي. والله شفته، بس معقول فقط واحد هون؟ تعال نعم، تعال لا حتى نتفنش. نتأكد. اكيد موقع واحد knock، انا متاكد. يلا خلينا اخذ هدول، ما معه شغلات كمان كثيرة، لسه لازم نبحث اكثر واكثر، لازم نخلص الحرب على الفوز لما يتصل علينا القائد ويحكي لنا الحرب انتهت. اوه نعم 100%. خلينا نجي احنا من هذا الطريق لانه هذا الطريق انا حاسس انه في اشرار، حطيت على رادار وعرفت انه في اشرار هون. يلا يلا ابحث عن هاي هيو هاي هيو هيو. اوه كنت متوقع، لا راح اموت. شو اللي سويته انا؟ شو اللي سويته؟ الحركة الانتحارية هاي. شو هذا اللي سويته اخوي؟ اهجم اهجم عليهم بسرعة. قتلتهم؟ نعم دمرتهم. رائع جدا، والآن فرصتنا أكبر، بسرعة اركب الدراجة خلينا نكمل بحث عنهم بأسرع سرعة. هيهم هيهم بقصفوا. نعم نعم بيطلقوا بيطلقوا بسرعة. تعال تعال خدني، تعال وروح. يلا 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 هاي زي هيك. وينكو جار الشرير؟ رح ننهيك للأبد، لا تخاف رح ننهيك للأبد. امشي زي هيك، برسلوا علينا يمين. نار، برسلوا علينا كهرباء، برسلوا علينا كمان متفجرات، ما ضل اي اشي. نعم بال shotgun هذول اشرار كثير اخوي. يلا مش ضايل الا القليل منهم، لازم الان ننهيهم. هيهم على الجبل اللي على اليمين، اي واحد بسرعة. هي دمرته. اوه ممتاز. هذا لازم squad هون، لازم انزل انا بلاش يقتلوني. يلا وين طلع وين سرقوا الباقي؟ مني، اخذوا الكل مني هذول الاشرار. هيو هيو هيو، خلينا اسوي زي هيك، هاي ضربة في الرأس. ايوه ممتاز رائع اخوي. فوق الجبل يلا، فقط باقي الرؤساء يا اخوي بس. يلا يلا اطلع اطلع اطلع، وينك يا جار يا شرير؟ راح نقضي عليك للأبد، اعترف وينك حتى نضعك بالسجن. حص حص، لا تطلعوا صوت يا رؤساء الجار الشرير، لا تطلعوا صوت هذول، بادونا إبادة بادونا إبادة. اوه أيوه. بتستاهل. ورا. وين وين؟ هي واحد ورانا. نعم اوه لازم الان نرجع، الان راح يموت يمكن من ال zone. وينك وينك؟ اخرج اخرج، وينك متخبي جوا هاي المدينة؟ راح تموت لانه احنا راح نقصفها بالجيش. نعم الكل راح يموت هون، ما في اي احد راح يبقى على قيد الحياة. يلا يلا وينكو وينكو؟ هي مشط المكان في ال scope، افتح ال scope دور عليه، لا تخليه لا تخليه. أوه! كلياتهم يا اخوي دمروا تدمير، فزنا عليهم واخر واحد انتحر. تخيل تخيل. اوه ما قتل نفسه بال zone حتى ما يموت من سلاحنا، هيك احنا بنكون قضينا على جيش الجار الشرير. 100%. واخيرا عدنا الى مدينتنا بعدما دمرنا اشي اسمه الجار. الشرير. ايوه شوف يا اخوي، احنا اليوم اخذنا موقع افضل من اللي كنا فيه. اخذنا الموقع على البرج هذا حتى نحرس ونشوف مين اللي بيطلع مين اللي بيجي حتى نقضي عليه. طبعا تم تدمير جيش الجار الشرير.